Foto Asî sunar. يلا بيشيك. Gençler, komedi belki. Beş namazını geçmeyi belki. Zor, zor, zor. Xatirê Zavê waya Zavê. Salê şeva şa serbest ava eşqê xatirê Ayla mala xwe li hemêz kir. Bêjê. Ciwan Şaba şah. Eşten qara diwanış bi xatirê bi xatirê birayê xwe ferman qara diwan. Salê şaba şah. Salê şaba şah. Eşten qara diwan bi xatirê xwişka xwe Şevlem qara diwan. Salê şaba şah. Eşten qara diwanış bi xatirê keçê xwe Roçer û Bêrîtan Nazîma. Salê şaba şah. Salê şaba şah. Salê şaba şah. Eşten qara diwanış bi xatirê Ramazan Hakan û Aylo Bêjî. Yalla. Aslan qara duman û Aylo Zavê. Bêjî. Yalla. Vay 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 vay. Salê şaba şah. Eşten qara diwanış bi xatirê Ezberî gider. Salê şaba şah. Eşten qara diwanış bi xatirê Ezberî gider. Yalla. Allez. Sabri Karaduman. Yalla. Şavaşa Azizê Medeş bi xatirê Biko Zoxê. Sonê Şavaşa Azizê Medeş bi xatirê Biko Zoxê. Sonê Şavaşa Azizê Medeş bi xatirê Biko Zoxê. Bijî. Yalla. Bijî Cevacı. Bijî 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 Bijî. Hayır. Dileni. Dileni Joy Topçu. Bijî Bijî Joy. Güzel. والله تابع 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 ما قبل. Bijî Sabri Hemî. Şavaşa. Seyitvan Okanış bu xatirê زوجة بسكون فاضة سوني شواشو سيد خان آخانش بخاطر زوجة آدم بيجي سوني شواشو سيد خانش بخاطر زوجة آدم سوني شواشو سيد خانش بخاطر بوصاف شهر بيجي بيجي جاهي ولا غري لا لا طريق لا لا دبري لا لا ضروري ولا غري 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 لا طريق غري لا طريق غري. شباشا رجب گیدیز هش بخاطر آدم و زواجه سال شباشا رجب گیدیز هش بخاطر برای زوغه یهود هش سال شباشا رجب گیدیز هش بخاطر آلا خانه را همیش که سال شباشا رجب گیدیز هش بخاطر برای زوغه مراده بجی سال شباشا رجب گیدیز هش بخاطر برای زوغه معصوم آقان یالا یالا. خاطر آمنه و جوان زایستان شما. سر شما آرون ایران از بخاطر همین جا به زمان بیگی. سر شما آرون ایران از بخاطر دوما من جدی خاطر سر شما. سر شما آرون ایران از بخاطر زمان آنه و جوان زایستان. بجی بجی وای وای. چندین آخرش به خاطر مسئولان آدم و کمک‌هایی. سال شما شاد چندین به خاطر شما خود کمک‌هایی. سال شما شاد چندین آخرش به خاطر شما دوباره نیز خاطر شما. بجی بجی بجی. حالا. شما شما برای زاوی یا بزش بخاطر زمان یا برای خواهدم. زن شما شما برای زاوی یا بزش بخاطر برای خواهدم. زن شما شما یا برای زاویش بخاطر برای خواهدم. زن شما شما برای زاوی بخاطر متاخا و یا زارو گیره. زن شما شما یا بزش بخاطر متاخا زارو گیره. زن شما شما برای زاوی یا بزش بخاطر متاخا و یا زارو گیره. سر برای گوهده تو مال درنز کارده سر برای گوهده. سر شما شما یهودش بخاطر سر گوهده. شما شما یهودش بخاطر دایگاه خاصینم. سر شما شما یهودش بخاطر دایگاه خاصینم. سر شما شما یهودش بخاطر اکیبا سید خانجیزی رو برو. سر شما شما یهودش بخاطر دو مال درنز کارده سر سر جاوا. شما شما یهودش بخاطر اول بابا بزی ابراهیم. سر شما شما یاوزه بخاطر مقام خبرات کمال شیروان. سر شما شما یاوزه بخاطر قسمام قهرمیش کن. سر شما شما یاوزه بخاطر کل خبرات و فرقان. سر شما سید خانش بخاطر خرات و فرقان. بجی آره. شما شما نحسن آخانه یه زاوه بخاطر دایگاه خواهد. سن شما شما بره زاوه محسنش بخاطر تو مغره درزه کاتر سر سرا سر شما. سن شما شما بره زاوه مرادش بخاطر نمونه درزه کفیات سر سرا سر شما. سرگردیا بره خواهد ظاهر. سن شما شما بره زاوه مراده دستم میگیرش بخاطر سرگردیا بره خسارو بگندایی. بجی شما شما سلیمه بخاطر قسمه بخواه. شما شما سلیمه بخاطر یوز. شما شما سلیمه بخاطر یوز آخر. بجی عربی عربی عربی. شما شما Başo birayê zavê Yavuz e. 200 milyon ji bo xatirê meta xwe ve yê û zarokên hemîşkanî. Salê Şabaşo birayê zavê Mehso e. Bi xatirê xaleta xwe ve ya û zarokê wê. Salê Şabaşo Mehsûm Mehsûm yê ji bo xatirê meta xwe ve ya û zarokê wê. Ez kala ailesiye. Salê Şabaşo Mehsûm e. Ji bo xatirê Bobamê alê dilê nizir qedin ser çara ser çava. Salê Şabaşo Mehsûm e ji bo xatirê serê govendê. Salê Şabaşo Mehsûm e ji bo xatirê ekîba Seyîdxan Cizîrî û grûpa wê gelek sax bî. Salê Şabaşo Mehsûm e ji bo xatirê Bobamê alê dilê nizir qedin ser çara ser çava. Salê Şabaşo Mehsûm e ekîbê ji bo xatirê sergovendiya Zahir. Bêjî Şabaşo Bi xwe Zahir Yunus. Bo xatirê mala herdî çavê Omexa İsim. Bêjî bêjî. Hacı Muhammed Halil. Hacı Muhammed Halil. Şabaşa birêz avê Mehsûm e ji bo xatirê ji bo xatirê Ezîzê ve Ezîzê Birendê. Bêjî. Şabaşa Muhammed avê Yunus e ji bo xatirê Muhammed Feyzî Rona Erdi Çavî bêjî. Ji bo xatirê çek. Bo xatirê bitimê zîge hemîşkî. Yala. Şabaşa İsmail Zade Selim e ji bo xatirê bu xatirê Mustafa hemîşkî. Gelek xêr. Salê Şabaşa İsmail Zade Selim e ji bo xatirê Fadilo Emrah bêjî. Salê Şabaşa Yavuz e ji bo xatirê Selim û Eyvanê Can Mehmet Axa bêjî. Salê Şabaşa Şabaşa Selim e ji bo xatirê bo xatirê Fadilo Emrah. Salê Şabaşa İsmail Zade Selim e ji bo xatirê bo xatirê Mustafa hemîşkî. Salê Şabaşa birêz avê Yavuz İzel İstek Parça Got Mama. Bu xatirê Dodama hemîşkî. Salê Şabaşa Salê Şabaşa Yavuz e. İstek Parça İzel Öğrenci bu xatirê Dodama hemîşkî. Herî. Salê Şabaşa Mustafa Zade Hüseyin e ji bo xatirê bu xatirê Veysel Fırat. Bêjî. Şabaşa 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 Ali Can Filiz Salê Şabaşa Ali Can Filiz ji bo xatirê Fermanê Hadîsoy. Bêjî. خودش آواز شاباشا مشکی که خودش آواز یه خودش آواز میده على 15 بس واسه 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 واسه. Yaman. Askeri adam kabul Salê Şabaşa Şabaşa Yusuf Yusuf Rahman askeri adam kabul Bêjî. Bu xatirê Enes. Bye. Yavuz. Sezgine Tayyaz bu kadri Helal dileydi. Peki. Öyle mi? Vay. Bırak. Vay vay. شما شو بلاوزیر کش به خاطر آدم و مقاطیایی من شما شو آدم زیر کش به خاطر شما شو آدم زیر کش به خاطر آدم و دواتایی من شما شو بلاوزیر کش به خاطر آدم و آیلاوی دوان بیجی باز کرد. Dexinem zaracinem Destlerim davatim Cirakam emazinem Getim vahalinem Dexinem zaracinem Destlerim davatim Cirakam emazinem Dabinem esabinem Peşiyam abinem Cebu aşkın evinem Dexinem zaracinem نابینم و نابینم بشی نابینم شما در بینم دکشینم زارازینم احسان میلیون شما صبر زمان مراده سخاطر خیراتون و قسمون بسر و الله اصالت خان ولات و سیدخان ولات و فاضل جماعت بابا داری شما شما مرادش بخاطر خیراتون قسمون بخورم اصالتی خان ولات و فاضل ایجی داری شما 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 جنگی ترسمانش بخاطر ابراهیم گرفتم خراتونایی بیجستان شما شما جنگی ترسمانش بخاطر ابراهیم گرفتم خراتونایی. إبراهيم چند هکرش بخاطر صابه والا صابه سال شما إبراهيم چند هکرش بخاطر احساس یا شما حادثه کش بخاطر زهاتیا آدم عربی. سال شما شما جان بخاطر مادر و بابا زاوی. سال شما شما ایبو جانش به خاطر مالبات زاوی. سال شما شما ایبو جانش به خاطر آدم. سال شما شما ایبو جانش به خاطر آدم. سال شما شما ایبو جانش به خاطر اول زاوی، به خاطر زاوی. سال شما شما ایبو جانش به خاطر زاوی آدم. سال شما شما ایبو جانش به خاطر آدم. سال شما شما ایبو جانش به خاطر افغان آیلسی همیش کن. سال شما شما ایبو جانش میده حداث دوست اگر خیر آتی بابا دادای همیش کن. سال شما شما ایبو جانش به انصاف جانش به خاطر ایبو زاوی. سال شما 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 بزرگش به خاطر اسقالتی خواه آدم. سال شما شما بزرگش به خاطر بسلام خواه آدم بود. سال شما شما محمد رحمانه به خاطر خورسی خواه ریس تیزی. سال شما شما محمد رحمانه به خاطر خورسی خواه. سال شما شما محمد رحمانه به حکیبا سید خانی سیری گلک صاحبه. هی شما شما رحمان است به خاطر جلال. سال به شما شما رحمان است به خاطر حکیبا سید خان جزیری گلک صاحبه. سال به انصاف میلیون شما شما رحمان است به خاطر خورسی خواه ریس تیزی گلک صاحبه. يلا بيجي شباش. Somos los traídos.